ولدنا سبحان الله نصيبنا شارب العارض شارب العارض شارب سلام كبرات تخاتلت مدبي ابزلكم سلامكم بزح مباركسنا لو مع انت مدبي كم ذا ابزار السنه بز فيديو تكاتاتلو زلكم يكون نابت مدب كبلكم سلام مكتتال هلو بتعمل الفوتيت بتعمل فكرك ولا لا يزال عالمي كل نجار يا اخي انا بسرو بتعمل فوتيت بتعمل فكرك كاولك كازار اخو مع تجميرو بسرو كعينك لبيك تفيا خالقي بجيك اخ بسرو ميلا عمستاي او اني بسرو اتم سبات راديو دي ولا سبي ولا تا كمي كندك قلط فيدا ويلك هلفتا ها مقولي بهالمراي او اني بسرو تعمل فكرك زياده عالمي كل نجار هيوتي ان ترد لي بتعمل فكرك كاو حزي ملس خيط بلخو تشاو هيا هذا ودي لي فقر 5 دقيقة قليل ديو المطيع هيا حسي ازكو ناي كيف والله زودع بزغنا سي فقر خنقلت كلنا اودات نكون ولا اوالد كاب لبنا دينا نقلت فقرنا سي ولاس بك اسئلك كتزارب سلازلك ويكا حنت حرماسي تفوتوا تفكرامو اتا بقالات ياكو تدعس كلا تسمعون كلها كم ذا راديو بزغنا نقصل كبراتات ابيرترا زوات ويكا سرح سرحتي سنه ابوان ايرتراين حواتنا بيرترا كم ذا عين سرح كترن كلها ويكا هم سريحهم كترن كلها دحانس كان اباهم كنقرفوا حبيرنا نسمع مونيكا دفرت بس كان ناي مونيكا دفرت بسنق ناي عنده دفرت يا جيراني مش اخبرتي تاتا يا أبردي كمي سير كده من مشو أنا تاتا عندي أخ نايش اللي ودم عليها دفرت حزم صبصو خمي قرنا إحنا نعطون خد يا مانيجا يا كونا قدفنا با إيرتران حقان قدفنا با خندبل قدفنا با أنا أيتو ورا زينا مانيجا أركي تس تحب أسمع أي متى تس سويتي أقوم تلوزنا كم تقاطي مكون فلدا ويلك سويتي لا تحبها وفتي كسبت لا تحبها لا تحبها ورا ما تيقال من بعيق المسكين حول أنا عندي سبعك الصغير يكون كن سويتي حيلي سخابي خمسة خيا حوا ورا حو مني خا أنا حوش أنا وجباري عندي يكون زي تقلي لا روح النير كبراتي حوات زي إديتا يكون ناي بحكيو أبي إرترا تسريحو سنة أبوان ناي هاجرنا ريو زفريات زي يسرحوا له مالتي طفأنا سمعوا خمي غيرنا خمسة إذكو ناي مونيكا دفرت ناي عنده دفرت ناي شلا ودم عليها دفرت حزم صبصو خمي غيرنا إحنا نعطون خد اسمع اسكي مونيكا حمات كذا زقت ماله دي غبا ايه وصغنا زقت امسيله بمن تاريخ خاط وادر مت باسي وادر مت بقى صوت وادر مت بدرفي كونكال باسي وادر مت انت بمحرا دي كونكال ابو عور لا تخمي كونا ببأسي خمسيخه ببأس انت متيخه دمو انت نغير دمو تلازينا حنساب تلزبا بينا خنغرا كاسي شكل ما بتنا ناتولينا بتنا ابو عور دي خابين زياره تدمع اينا يس زربا باي تمطتي سمع سكاب عنقر كويد له كتكوس كودان زودي كم زودا كذا ايكون يحل ايكون كردا انت هذا بخبيدي
أنا حوش الله ودم عليه أنتيلو أي بالله شلا ودم عليه قال لي إتقحس شلا ودم عليه سكن بحال بالباب حرد محرد ناي بعراي ديخا نايتنا عسرت عناصو ديخا ويس ما ما تشلو ناي باسي إخا حتى دم كبراتي حوات إذا دول كتدولا نتصنحت كال خيت مسلوكم عمون قد عدو يلوم النمبر كبراتي حوات اسكا كناريكم دو عبزا أبي ربايو عب جرمن تريو اللهم ديكم ستروفيري مالتي ستروفيري رايكم مالتي كيدنا هنا أرينا متينايو عنتوي مالتي بنوغو خيدنا سي أرينا متينا حجي كحدث أبقال مالت أنيحو مالت قرب زي كم أبزي تازولو قصل ديال خبلو أنيحو ماسي دبل هابيلم قال سرح الله خدي خاسي ولا خنا نسأل كاتبه الناس بخمي أتدول أنيحو مو يقريتها سلازي ندابلعنا هذه بلن مبارك مزمناتنا تخاطات الزي حبيرنا تبلعنا يستاهلوا تخافيلكم بالعندي بالفطاري اب جرمن خبرات حوات كدنا ارينا مصينا ارينا بتغرات تخيل مش تقرو بعلها خا تقري تملئ دابلعها خا كنت تملئ ازي اطرا يمزو بخانسو شعو تم وانا سبغرات مالتي كيدكا بعلها تقنطب قنطيبكا زاخلكا تملئ زدلخا يوم مالتي كم كيفكا تبلع بدحريو نايتي زدلخا طرايت بخيلو مزينو يشوطلكا مالتي يشوطلكا بدحري تغزانا امنت كلتا سلسن دحردلخا كم زويكا حنت ترلخا حنت زيا تملا كم دليتكا تبلع قرات كم دليتكا يفقدلكا بناتي خبرات يوات ناي بعطا بليعها قلمله زي حنتها غزي خاتمت حسوري كمان كاب ناي سوبر ماركت كده از قلع عينت فريش مزخانه بخما تدويلات لنا مو يقريتها قبلكم سلازي دولخ خبراتيات او خلنا حبيرنا خنبلع بسي اين يبس اين يس اين شاينا يحلف اين تمايتنا كنحلفك بوزع تقولنا سلازلك مو انت نقول مسلكم هو زود خمس رجل زقد فينا يمثلني هو جي انت يا احنا قدام كاميرا كان قصنا ترتهم كان قصنا جي ريخمو ياخم زبترز بالستيك مسايل حيش سكركم ركب بخبيدي انا حوش الله ودم عليه انتيلو اي بالله شلا ودم عليه قال لي اتقحس شلا ودم عليه سكن بحال بالباب حرد محرد ناي بعراي ديخا نايتنا عسرت عناصو ديخا ويس ما تشلو ناي باسي إخا حتى دمعسي اين يبس اين يس انا انتما حفت خادت لك أنا حوموني كويت وحركوي ودايتي أتذكر بقول من دمتشو حومن ذاته عنده ما زي على عنده مفتوح رخيم إذا خير خوا كمان عنده مفتوح رخيم ها مو اسمع اسكي زيادة أمور كتحلفك الله أمك إصغاها ودي ما له عنده مولكويت بزي زربا حلف كالله كده حلف كالله أنا 10 مدرخ ثلاثة كلاي مدرخ نيرو 10 مدرخ حلف كالله 10 مدرخ حلف كالله 10 مدرخ الرخ هو عنده حلف كالله وا تشاو حوش الله حسرت ناسو مالت زي نمنت علامه تسريحه خبراتي حوات انت اخت مهر زكو بقى ساكت تيك توكرات كعللو زلوم علالي منبر انت اخت مهر مالت انت انا ايترداتن حجي بوزح سباب تو كومنت خاسي وا اتم سبات سنت ابانسي مخ عبيت سنت ابانس ابز 5 درجه وريدم مخ اب ارترا زلو فريات سنتايو انت يخون له انت عين السراح اندابلو بزحات سبات اب تو كومنت خصحفو رئي مالتي وا انا خاسي زومناتي تخاتاتلت تراغاغو دابلعنا انتم سباتي ستروفر دابلعنا يحشنا خنراغاغا امتان بقى تايمو خنقبر ابيرترا لهم سنت ابان كاب بليس كبرات واحد حان زخونه نهزب زتقم نجار زمهر نجار سرحتاي سيلكا كسو قلمل اندابلكا نبلعمو بعد خندي كده قطعن نتعنا قرمي فروت قال ازوتر خبراتي واحد نتعنا سي قرمي ستروفر فلاي زين حرامسي كم انت هم ستروفر تفطوا كم انت
زوانا نبل عنا من دار أنا قا أتي كتفعنا تحبس فين على الأرض إلى أوف تمس جنبه مع بعض قلت بس خلاص مع بعض ها وأنا بجي حاجة عبرني ولو عنده لا عنده هذا ما سمع أيكونن مع جواركوي جن مع جوار مع أنت إيش أنا بلع مع محو مع بعض مع جوار مع أنت تلا مع جوار مع جورتك مع إيه قتل تورا دراي قتل كبرات حوات زم نريهم زلنا تيك توكرات نا إثيوبياوين إذا حفتنا كريستنا تبلزلان نايو تبهال كان محجي زم ناب مقلب ناي أشندا مخنيات كخدو زحاسبو كاب أير عين وردني ناب مبال زت أسوريم بعد جون دانييل مالتي أب ساعة زي كلتا دك أنسيو تفتحنا الله مالتي بوحس تنكلتا زتأسرا دك أنسيو إذا نايو حفتنان كالإيتان بوحس واتين تم كالوت جن بعد جون دانييل نو بوحس أيفكر اللهم نيلو تبيت فرد مالتي مخنياتو زوم سبات زيوم كنا أمنو ما ينخلينا بوحس نحراوت إنا محجسي زيكم الله سنا يخو اليوم بوك يا رب كي كودو خي ورو خيتو كي واتسو قالي مثلا نتفرحو سلازي كن أمنوم سلازي نخل عبزي كوينم يوم قدايم زكاتاتولو كاب أسر بيت يواتسو يوم تباهلو نايوها أب ساعة زغلو ما كران شجرن حليفة خبرات حوات تريو اللهم أب كريستنان قالن بتيحا يمسكن فتاري كابت دس بلا كارما بملهم توم محازوتا ويكا محازوتنا أفكاري ويكا أبو ولادا مالتي عجيبا ما نهلو إذا تريوا زلهم دما كبراتي فات نعم خريكم تابتو قلنا زلا دما حفتون جون دانييل يا خبراتي فات حفتون جون دانييل يا تا بقون زلا تخليتو قال حفتون جون دانييل يا بأزي دس بلا كبابراخا تبعيلو مالتي جاني كلها نفلطينا ناب اخاهم لسوكم يساون تاثيرا لا بالساعه زي اسكن رايو ريول لهم ازي دس بلكا خبتي دس بلنا نايزوم يوتيوبرات يخونو تيك توكرات يخونو بفلايزوم تيك توكرات نا ايثيوبيا دما بتعمي دس بل يتحققوا ننحدم سبورت يغبابوريم بتعمي دس بلنا اب استفلالي سيلبريتي دخونه بروجرام اب زنوبروم ويكا زهلوم يراخوبيم بتعمد دس بلك حجي تريو لهم صبو يرم حليفهم لا ريم بملهم تيك توكراتهم ازي دس بل جاني اب ساعه زي اب زيرلان نباها هملسوك من دحن كبرات يحوات با انكو نابزي ابقع بحقي جاني ني نايو እንኳን ደሳለሽ ውዷ እህታችን የወንድማችን ልጅ በጣም የሚያምር እንደሆነ ደግሞ አይተናል ብዙሆነ ናይ ጆን ዳንኤል ውላድ መኻኑኻ እቶም ዕሩክቱ ብብዝሒ ተዛሪቦም አለው በዓል ነሆም ፉንቲ ገለዝ በሃሉ ሕጂ ኣብ ክርስትና ናይ ጆን ዳንኤልን ናይ ናዮ ውላድን ኢና ዘለና ኢሎም ብብዝሒ ክዛረቡ ሪኢናን ሰሚዕናን ኣለና እንግዲህ ምልባ أبزغا ريوا كبراتي حوات أبتي أبو سربيت كلا أبزغا مس ولادا مالتيو أزيو كونجي يخونه ليج بك أزيو تفاج زخونه كونجو زخونه على عواليده إلى خاطر مسجنون رينا نتهم سبورت جو براز نوبر مستأثرتون thank you إلى مسجناتهم ليه بحق ريوا مو تمام أبتشنكت زلهم كبراتي حوات زي حلف شجرن مكران ريلن ريوا زغول حليفة من أربعة زغال حجي زي كولد نير خون خلي تزي تأثر ريوا أملاك كل جزء بتسو زقبرو نجار بكا أي جاجني أملاك بتن حنا ندل زي كونس نحنا زد لنا نجاري فتأر زقبر ريوا خبراتي فات بكا السر مسؤول كأكر من صاروا تقابل لما عليه أبتنا يشندا كبابي أبتنا يشندا تقابل لما بأخلو حيزا خاريوا نايفت أري كولد سلازلو خا يا فتاري زفلت كل نجار يا مانويل سرا انا نسخا نشتا هتصانا ولا جون دانييل نبعلو نشتا من اسياتم دس بلكا كن اديان بعلا بقى قنجو صبوت زخنت نشتا اديان بعلا نشتا السخا حجخا بنشتا اوليدا ازي دس بلي عدمن تعنا نحبهم ريو حج سمعوا نوم فونتي ناي وندماچن جون دانييل يبلالو
نسمع يا مانويل سرا نسمع صبيرنا انتي كم زبل حج مالت انقدي ناي بعل جون دانييلن ناي نايون مالت كاب جون دانييل كم زولدته ተዋላ ወንድማችን የጆን ዳንኤል እና የታችን የናዩ ክርስትና የልጃቸው ክርስትና ነው እኛም እንግዲህ ሰብሰብ ብለን ريوا بعزيد الزبلا بعلاي تبعيلو كم زريو زلهم يصبو ينير بوملهم تيك توكرات محازت كا ترخيبهم نيرماو نبحكي دسون نوم فنتون اولو كلهم بحفشه ابزغا هاند تمعرتا محازتا جاني كم تاثرت ايفلطون اب ساعات زي جاني تاثير الله يولو بزحات مالتي كبراتات اتم محازتا غنا يفلط نيرم بلايف يوم ترديهم ويكا تفليطهم تنجرم ديني علاقم دي مريم من يونت ነው ይያሉ ነው ምን አርጋ ነው كبراتي حوات بزياره انت كم زغبرت حبيرنا خمريون كنسم عنينا بفلاي زوم اميديا اتتصارفوا نحبرتسب نسبات حنت خيتن كفهم بحق خمسه حتىكم كتفلطوا تقولوا لكم كابزن مهار ويني ታፋል ምንም ሰው በምንድነው የምትታሰረው ነው ምን አርጋ ነው የምትታሰረው ምን አርጋ ሜቢ በባለፈው ሐረር ተናገርሽ ምናምን በተባለችው እዛ ቆጣ ያለሽ ቪዲዮ ሰርታ انتي لاني راهو براتي حوات جاني اب لايف جاني بزخون بمتى تفلت كيدا نسبات اند حقفتا منقد قلب بخوميا تفلت مال بخوميا تفليته حجي نبهرر كيدا ني راخو براتي وات نبهرر كيدا بصيحاني راخو مو بقى اند حقفتهم دابل حجي اب لايف انتي لا دق هرر سي بقى اغران كفتا بيلن سقيلن زهبخا ايتحتتون ينزبل ايتحتتان انتي زبهلاتا نفقرسي ايتحتتون ينزبلا بعلنا جنس لابيلناس كنوبكم هنا انزبلا الى تزاريبا ريو حج نورمال زي جيجاي اي بهالني خمزي ندحركم خوينم تحت قبر كده ازي جيجاي كبراتات اي بهالني نحبرتسب دحر حدسب كلتسب تغاغيل كهان كل سبايت لكمون يخا نببلا نتن دق هرن الى تنبقى اغرن كفيتن يسقيلن زهباخا بقى اوسي نورمالي ايزيو نعايلن ينزل منا خيلاح زي كون حماق على تزاريبا مالك نسخا قوال كنسا بدك انسيو توارازيا نيرا حجب ساعات زخا اتم دق حرر دي قلب كم تاثر غيرهم مالتي حجبهم يا تاثير بمتاي كم تاثرت نخنغروكم يله اتم ميديا ماس ميديا ختصارفوا توعلو ترجم ناي ماس ميديا وي كاطعما ناي ماس ميديا زي تفلطوها بزقات امزي كتمهاري يغباكم بحق حتىكم يخبراتوا كم تاثروا كم تقطعوا تفلطوا تكل لكم صايك حباره تبجس كان حدث كتونجلون كتصرفون جيجاي بفلاي كان حبرتسب ስለዚህ ክንማሃረሉ አለና ባህልየ በሆሜ ኻነዛ ቪዲዮ ዚ አውን ዝሰርሓ ዘለኹ ምክንያቱ ክንደይ ሕዋትና ክጻረፉ ንሪኦም ኢና ኣብዚ ማስ ሜዳ ስለዚህ ተማሃሩ ካብዚ አለቻ ወጣ ዳለቻ አላርለዲ አረጋራ ኢትዮጵያ ደን ነው አምሻለ ማርያምን እውነት ነው አውቀው እንዳው ነው አይደል አረ እናንተ አውቃችሁ እንዳይሆን እኔ እግዚአብሔር ነው ላይቭ ላይ እየመጣችሁ ስም እየጠራችሁ ኖ የሆነ ሐሳብ እያሰጣችሁ ሰዎችን ከሰው መታባሉ ሰው ይድፋችሁ የውሸት ሆነ ይድፋችሁ አው ታስራለች ፊፊ ያወራች ነው ይላሉ ስቲፎ ነው ያሳሰራት ማን ነው ስቲፎ ደግሞ አው እኔ አላምንም ይሄንን ስቲፎ ማን አላውቀውም ስቲፎ መሐዛይ ሱኸ ከእስራኤል ከልኒዮ ሓደ ክልተ ለውስ ኢሎም መስቃበጭ በቃ ሲሎም በፌክ አካውንት ገለ ዘሕሮኻ ነገር አብዝ ማለት እዩ የእውነት ነው ጋይስ ጃኒ ደምን አልገባኝም ጆን ዳንኤል አሰጥቶ እስቲ እግዚአብሔርን በሉ ታው ግን ታው መጥፎ ቃል እንድንናወጣጣ አታድርጉ ኖ ምን ቆይ እስኪ ከታሰረች በምንድነው ልታሰር የምትችለው ዳርታ አሲራስ ምንታይ አትሰርት ኸል ዳር ካሲ ብዙሓት ሰባት ዝጻረፉለው እንዲም ንምንታይ አፈላላይም ዝብል ዘሎ ንምንታይ ጃኒ ከም ትእሰር ይኸውናሎ ንምንታይ ቶም ካልኦት ዝጻረፉ ኸ ንምንታይ ይሰሩን ንምንታይ ሰብ ፈሊኻ ይእሰር እም ዝብል ዘሎ ኖርማል ኣብዚ ይሳምዑ ሊያነውን ክእሰር እንዳር ኮይኑ ነት ትሕጊ ማዕረኾና ኣሎ ንኹሉ ሰብ ማለት እዩ ዘጥፈአ ዝበደለ ብማዕረኽ እሰር ክኽእላሎ ቅጻዕ ክኽእላሎ ተቆጽዕ ወጽእ ካብኡ ሓሊፍካ ግን ሰብ እንዳፈላለኻ ኦረባ ኣብዚያ ትስማዓካ አልወርድ ማለች እንዴ በምን እስኪ ጋይስ በምን ነው
ቆይ ላጣራብ ማውራት ቤተሰብ ውሸት ነው እውነት ነው ሪል ከሆነ ጋይስ እንደ ቆቆቆቆ እንደ ግማሾቻችሁ ላይ ነው ትላላችሁ ግማሾቻችሁ እውነት ነው ትላላችሁ ትናንት አይተን በምን ላይ ነው የምናገኛት ዝሆነ ብዙሓት ሰባት ተአሲራም ዝብል ዘሎ ኹብራት ይፋት ካብቲ ማለት ነው ማን ነው ስቲፎን ያሳሰራት ይላሉ ስቲፎን ያሳሰራት ስቲፎ ኮሜንት ሴክሽን ላይ ሜንሽን አድርጓት እና ሜጃኒ መኪና በነፃ እንሰራላት እዚህ ጋር መተማላ እስኪ የሆነ ሪከርድ ኢትዮ ጋር ሪከርድ ኮስ ወላ ግን የቅራይታ ሐቲታ ነራ ኹብራት ይፋት ጃኒ እቲ ዝተጠቀም ኩሉ ቃላት ጽቡቅ አይኮነን የቅራይታ ኢላ ነራ ግን ያ ጃኒ ታስራለች ውሸት ነው የምትሉ አጣሩ ውሸት አንፖስትም ማምኒ ቃሉ ግምሎም ተም መሐዙታ አይፈለጡም ይነበረው እንቺ ሴትን ታከብረለሽ እዚያ ኻል ሊያሾያ ንስማዓ ኦፍ ኮርስ አከብራለሁ የሚከበሩትን አከብራለሁ ኦይ እስሚ ሊያ ከስንት ሰው ጋር ተጣላሽ እዚህ ትክክል ስንት ሴቶች ባንቺ ምክንያት ላይፋቸው ተበጠበጠ ለቀንስ ተخبر ይልኺ ይዝብላ ዘሎ ይخبر ብሰንክ ኸሲ ክንደይ ደቀንስዮ ሓዳረን ከም ዝበተና ከም ተፋታሐሲ ትፈልጥ ዶ ይዝብላ ዘሎ ፎር ኤግዛምፕል አንድ ሰው ለጠኝ አንድ ነገር ልንገርሽ ናብነት ንገረን እስከ አነ ዘፋታሕኩም በአይ ምክንያት ዝተፋትሑ ትብለላ አንቺ ከቤት ጋር ስለተጣላሽ ኦሬዲ አንቺ ባወራሹ ነገር የቤት ታስ በነገራችን ላይ ይኸውልህ አንድ ነገር ልንገርክ አሁን አንድ ነገር ልንገርክ ጀመር ኖ ባንቺ ምክንያት የተጎዱ ሰዎችን ልንገርሽ ካፕሎች አሉ ማን ለምሳሌ ማን ባኺ ምክንያት ዝተባአሱ ዝተፋላለዩ ዝተፋትሑ አለው ይሉ ይነግራል ሐጅ ለምሳሌ ሳምሶንና ደግሞ በጣም ስነጠባዊ ሳምሶን ይብላሎ ቀድም ሐጂ አምጽልኩም ነረውን ተፋቲሖም ሲ አብቲ ታይባል ብሰንኪ ገዛዶ ገለ መለ ብዙሕ ታይባል ዘረባ ነሩ በሐፈሻ ግን ከም ተባአሱ ነግራል ተሳስታል አታውቅም ማለት ነው ጀመር ስለማታውቅ ነገር አታውራ ተልኮ ነው ነትም ተልኮ ነው ጋይስ ላይ ይስላል አሶቹ አመድ በዱቄት ይስቃላሉ ጋይስ አሁን ምንድነው የምትሉት አሁን ይሄንን አሷት የድሬዳዋ ልጅ ነው መንግስት አይደለም የሚከሳ የድሬዳዋ ልጅ ጠበቃዎች አሉ I think ab ድሬዳዋ ናይ ድሬዳዋ ደላ ናይ ሐረር እንዳይ ኩልቲ ወይውን ሐደዲ ሕጂ ትብል ዘላኻ ናይ ድሬዳዋ የም ከስዋ ዝኹል መንግስት ክኸሳ ይከልኒ አትብል ዘላ ተቃትም ብለው ከስዋል ሊሆኑ ይችላሉ ይሄ የድሬዳዋ ጉዳይ ነው የመንግስት ጉዳይ ንድሬዳዋ ያጻሪፋ መስለን ኹብራት ይዋት ንደቅ ድሬዳዋ መስለን ሕጂ ገለም ንሐረር ብሉ ወይ ሐደዲዩ ሐረርን ድሬዳዋን ኹብራት ይዋት ሕጂ በሐፈሻ ግን ቶም ደቅ ድሬዳዋ የምከስዋ ዝኹልም መንግስት ክኸሳ ይከልኒ እዚ ናይ መንግስት ጉዳይ አይኮነ ያትብል ዘላ አይደለም መንግስት የተሳደቡ ደግሞ መንግስት የሚፈልጋቸው ካሉ መንግስት ያስራቸዋል መንግስት ተናግሬ ነበር እኔ ቅርታ ጠይቄያለሁ እስቲ ይቅርታሽን አልተቀበልኩም ብሎ መንግስት ገባ ሊያስረኝ ይችላል ደፍሬ ነው ሀገር የገባው ስገባም ደፋር ነሽ ተብያለሁ yes ግን በከልብ በመነጨ ቅርታ ነው የጠየቁት ይሄ ልሳደብ ነበር ካላችሁ ምናምን ብዬ አይደለም አመኘበት ነው መንግስትን ይቅርታ የጠየቁት አይ ሚን ኢት ደግሞ ስናገርም أنا كمحجين منجسي تتصاريفة يقريتها حاتيته قبل بيخا يقريتها حاتيته يقريتها سلازة حاتوت خا ناب عدي قبل بي يقريتها حاتيته آتيني رأي منجس خا يقريتها خي أي تقبلنا يعني لو خا أسرني خليت أجمع زلوا يكون بحفش أنا جني يقريتها حاتيته دفير آتي أب ساعة نصون يتوبيا زعته كل دم دفار تبعيله يا أنا خا دفاريت ولا ከኢትዮጵያ ከመጣው መንግስት ካስፈለገኝ መርገጥ አቅቶኝ ነው ምንም አልገባም ብዬ ልረግጠው እችላለሁ ከፈለው ግን መንግስት መሳደብ ማህበረሰብ መሳደብ ዋጋ እንደሚያስከፍል ስለተረዳኝ ትግሉም እንደምታዩ ነው ከማጋ ነው የምታገለው ከዚህ ጋር ይፈርሳሉ ስለዚህ ፖለቲካ ካካ እንደሆነ ስለገባኝ ጌታቸው ረዳን አይቼ ከእንግዲህ ፖለቲካ ውስጥ ከገባው እኔ ደደብ ነኝ ማለት ነው አነሲ ንኢትዮጵያ ዳግማ ያያቱን የለሲ ክጻረፍ ይኽእል ነረ ግን አና አይጻረፍኒ በቃ ብዛዕ መንግስቲ ምጽራፍ ሕብረተሰብ ምባል ዋጋ ከም ዘኽፍለካ ይፈልጥ ዳሕርካ ካብ ሕጂ ብዛዕባ ፖለቲካ ክዛረብ አይደልኒ እንታይ
عسرت جزء خيرو خفرسو زوعلو كاكاي حري بقى بوليتيكات بلو زلا نجيتاچو ردا رئي عننا بوليتيكا هاتو اياتوني تبلال ዳግም ፖለቲካ እንዳልገባ እድሜ ለጌታቸው ረዳ 4 ነጥብ እንድዘጋ አድርጎኛል አሁንም ወደፊት ግን ለሚሞተው ኢትዮጵያ ውስጥ ላለ ሰው ድምጽ ከመሆን የሚያስቆጥበኝ የለም የምፈል በምክንያት ጌታቸው ረዳ ፖለቲካ ምዝራብ አቋርጻቶ ዕድመንዑ بسمكو أنا بوليتيكا أقارئ بقى زموتون استقادون ويكا استشجرون جن دمت خامخان زوج قارئ أني يلا دمت خونيت ولا لا. الجوم كمان نجار يمياس قط بين نجار يلا بوليتيكا استقل لا الجبا جيت هتشورن دا عندم الأرجونيان الجبا بوليتيكا. بيبي عرفت فيديو سرطان بطلش. أنا كم بيجرمي ማን ነበረ ሪፈርድ ላይ ተታሰር ምናም ብሎ ሲቀልድ የነበረው ዳንኤል ጋር እንድትሄድ ምናም ብሎ ሳውል ሳይድር መታሰራ ጋይስ ጆን ዳንኤል አፍቃሪት ያን ያራ خبرات ይዋት ምስ ጆን ዳንኤል በሐሳብ ፍቅራት የነረም በድህሪ ግን ተባይሶ መስለን ተፋላለም ደም ዋላገላ አይደነው ምስ ናዮ ጀሚሩ ካምናዮ ወሊዱ ባለፈው ደግሞ የሆነ ስድብ ምናምን ሲሳደብ አይታይ ማለት ነው መቤቴ ዲቦዬ እኔ ኬክ ስለምወድሽ ነው ምናምን ብላ ጻፈችልኝ ነው አንቺ እንደዛ በጣም ደስ የምትለኝ ባጆአላችሁ ይቅርታ ጠይቃለች አይደል ትገብራላችሁ ሄድና እናትሽ ትበደልሽ ሀዳ ቃላት አለ የቀረታ ህብረት ህይወት ከቆረጽኩም ጻይ بحافش شاغن يقريتها حتيتا انت اجرات السري زبل زلو يقود يا لج جماعتهم جيبوا لنا اسمع بديش من دابجالش انا يالا باندارل بشيتي متيجي ستافون الدج ستمركني ستافون الدج نمتي يمرقانا مرجاش جلانو ترى زمباموش انباتام قال ناتاچو تبدا انا علاقم يجاني بير من እንደሆነ ግን علاقم እቺ ምስኪን ማለት አቃታቅተሻለሁ ጠምጋላ በጫት ምርቃና ነው ተዘቅዝቃችሁ ስትበዱ ስትበዱ እናታችሁ ልብዳላችሁ ናራሱ የግማታም ልጆች አለለሸለ በሐፈሻ ጻርፍ ዘሎ ጃኒ ዝካላ خلላ ዘሎ مسكنايتو ግን رايو ማዓረም ደዋጋ ምን አደረጓችሁ በጣም ተጽኖ ታሳድሩባችሁ አላችሁ የምር እነዚህ እኮ ሰርተው ምናምን እነዚህ ተፍተፍ ብለው ነው የሚበሉት አሁን ጆን ዳንኤል እቺ እንትና እነዚህ አሁን እዚህ ተፍተፍ ብለው ነው ተሰጥቷቸው የሚበሉት ግን ምን አደረጓችሁ ጆን ዳንኤል አሁን አየር ላይ በነበረበት ጊዜ አሳሳታችሁ ታስገባችሁት ግን ብትምሩት ምን ችግር ነበር እናንተ ታረዱ ለኛስ ማን ነው ፍትህ የሚሰጥ አረባካችሁ አንድ ድሬዳዋ ተሰደበ ይብላችሁ አንድ ህፃን ልጅ ታስራላችሁ ያ ናይ ድሬዳዋ ነሐር ዘይኮን خبرات ይዋት ንደቅ ድሬዳዋ ነተነዋልድ ነተንደቀንስያ ጻሪፋትን خبرات ይዋት ይቀረታ እናንተስ የናንተ ሳሳሪ ማን ነው በየቀን 24 ሰዓት ሙሉ ድሮን የምታፈስበት ያን ሰፊ አንቺ እናትሽ ትበዲያ ነፍሳን ምናምን የምትባንቺ ግም የድሬዳዋ ባሸሊ ነው እቺ እንደዚህ እየነገርኩ ነው ጄጄ ግም ልጅ ቦርኮ ጥምባያ ህግ አለ ኢትዮጵያ ህግ አለ ለአማራው ሲሆን ግን ህግ የለም በደንብ እያሳያችሁን ነው አንድ ህፃን ልጅ እዚህ ቲክቶክ ላይ መጣ ድሬዳዋን ተናገረች ብላችሁ ህግ ካለ ካሰራችሁ እኛ 24 ሰዓት አንገታቸው የሚቀሉ ቤተሰቦቻችን 24 ሰዓት ድሮን የምታዘንብበት ዛሬ ድሮን ለመተኮስ ያደረሰ ዛሬ ድሮን ለዚህ ሁሉ መራመድ ለዚህ ሁሉ ድርጊት ያደረሰ አማራ ነው ካላችሁ ለኛስ እንዴት ጃኒን ናቃታል እዚህ ጋር ነው ብሔሯ ምን እንደሆነ አላውቅም ግን እንደዚህ አይነት ህግ ካላችሁ እኛ ስለምንሞተው ለምን ፍትህ አይሰጥ
አሁን ህዝቡን የኢትዮጵያን ብሔር ብሔረሰብ ፋኖ ጋር እንድታገል ታደርጉት እንደዚህ አሳቁት አው ሰው እየተማረረ ወደኛ እንዲመጣ ነው ብታል ያልገባው እየገባው ብዙ ኦሮሞዎች አሉ ትግል ውስጥ የገቡ ሊሊሳጭጭ ሳቃብሳ ያለ እኮ ትግል የገባለ የምን ኦሮሞነት ነው ኦሮሞነትማ በደይ ነው አለ ብዙ ኢትዮጵያ እና እንደዚህ ያጓተታችሁ ያመጣችሁ ወደኛ አምጣችሁ ግፉት በቃ በእውነት ጃኒ ታሰረች አሉ ጃኒ ታሰረች አሉ እኔ ምንም አልሆንኩም ባይዘው ሀዘኔን ይዤላችሁ መጥቼ I don't want your attention የኔን ችግር ይዤ መጥቼ ልትማሪበት ካልሆነ የእናንተን attention ለማግኘት ችግሬን ሀዘኔን ይዤ አልመጣም because እናንተ ያላችሁ ችግር ከኔ በላይ ነው የእናንተን ጥላችሁ እኔ ሀዘን ላይ አተኩሩ አልልም እኔ ችግር ላይ አተኩሩ ብያላቅም እኔ I'm not that selfish guys I'm not that selfish ጃኒ ምስኪን ልጅ ናት ማኪያቶ አማርሽ እኔ ነማን ኢትዮጵያ ስመጣ ያልኩት ቃተኛ የሚባል ቤት ይወስደኛል ቃተኛ ድሮ ዩኒቨርሲቲ ያለው ራሱ ሞዶ ቤት ነው ሸራተን ደግሞ ብሬክፋስታቸውን በጣም ነው ሞዶ ሸራተን ይወስደኛል ቶሞካ ኮፊ ይወስደኛል የሆነ ደግሞ ፒያሳ ያለው ኬክ ቤት ፈረሰ ዝኾነ ክብራት ሕዋት ከም ተኣሰረት ከም ዝኽንሰምዖ ዝጸናኹም ብዙሓት ሰባት እዮም ዝዛረቡ ዘለዉ ንጃን ሓፍትና ዝጋብሔር ኣምላኽ ብሰላም የውፅያ ማለት እዩ ብዝያዳ ግን ካብ ዝኽንምሃሮ ዘለና ንሕብረተሰብ ይኹን ንውልቀ ሰብ ስኢልካ ኣይፀረፍን እዩ ብሕጊ ከም ዘሕትተና ክንፈልጥ ክንክእል ኣለና ባህልየ ተስፋ ይገብር ካብ ሰማይርና ክንኮን ክቡራት ተኸታተልተይ ናይ ሎሚ ዓንቲ መደበይ ከም ዝመስል ብኻልእ ትሕሶ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ቻው